جو روز اول کان پڪڙيو ويو آ، زنجيرن ۾ جڪڙيو ويو آ، ڳولي ڳولي ماريو ويو آ، ڪڏهن زهر پياريو ويو آ، ڪڏهن ڦاهي چاڙهيو ويو آ، چوٽي تان اڇلايو ويو آ، پر توکي ڪائي سڌ نه آ، پر توکي ڪائي سڌ نه آ، ڪنهن سان تنهنجي ياري آ، سچ وڏو ڏوهاري آ. منهنجا پيارا ڳوٺاڻا، السلام عليڪم ۽ عيد مبارڪ. آئون نتاشا مصطفيٰ آهيان، پر اڄ آئون نتاشا نه پر سنڌ آهيان. سنڌ اڄ پنهنجي پياري پاڪستان کان ڪجهه پڇڻ ٿي چاهي ته پاڪستان، آئون توهان جو حصو ٿيڻ کان اڳ هڪ مڪمل رياست هيس. آئون تمام مذهبن لاء هڪ پرامن گهر هيس. منهنجا ٻچا محبت ۽ امن سان رهندا هئا. هڪ ٻئي جي قدرن ۽ تهذيبن کي دل سان مڃيندڙ هئا. ٻنيون سرسبز ۽ دريا پنهنجي موت سان وهندو هو. منهنجا ملاح، آبادگر، هاري، ناري سڀ خوشحال هئا. مون تي جيڪڏهن ڪير غلط نگاهه به وجهندو هو ته منهنجا جوڌا پٽ دودي جي روپ ۾ هيمون هوشو يا وري ٻاگهل ٻائي مان بختاور جي صورت ۾ سينو تاڻي دشمن کي للڪاري ڪيرائيندا هئا. جڏهن به قومي رضائين جي ڳالهه ٿي ته سڀ کان پهرين سنڌ اسيمبلي قرارداد منظور ڪئي ۽ منهنجي مٽيء مان جنم وٺندڙ محمد علي جناح جڏهن پاڪستان ٺاهڻ لاء قدم وڌايو ته سڀ کان پهرين مون رضامندي ڏني. منهنجا اهي سنڌي ٻچا جيڪي پرامن هئا، منهنجي ٻولي ۽ ثقافت جا وارث هئا، انهن کي منهنجي هنج مان ڪڍي انڊيا روانو ڪيو ويو. پر وري جڏهن انڊيا مان مسلمان لڏي آيا ته انهن کي ٻين صوبن جي بجاء مون پنهنجي هنج ۾ سمايو. پنهنجا شهر انهن جي حوالي ڪيا، جڏهن ته انهن جي ثقافت، ٻولي، ريتون، رسمون سڀ مون کان ڌار هيون. اڄ وري اهي منهنجا سروائسن کي شهرن ۾ اچڻ نٿا ڏين. ايستائين جو ڪراچي جي تعليمي ادارن ۾ منهنجو ڪو سنڌي ٻچو تعليم حاصل نٿو ڪري سگهي. مان سيني ۾ سڀ سور کڻي ته اڄ ٻڌائڻ آئي آن، مان سيني ۾ سڀ سور کڻي ته اڄ ٻڌائڻ آئي آن، پئي عظمت لٽجي لوهي جي، پئي عظمت لٽجي لوهي جي ته لڙڪ واهڻ آئي آن، مان سيني ۾ سڀ سور کڻي ته اڄ ٻڌائڻ آئي آن. هت ٻارن ٻاريو ويندو آ، هت ٻارن ٻاريو ويندو آ، مظلوم کي ماريو ويندو آ، هي ڪوڙ جو ڪارو بار هلي، هي ڪوڙ جو ڪارو بار هلي، مان ڪوڙ کي ٺاهڻ آئي آن، مان سيني ۾ سڀ سور کڻي تڏ ٻڌائڻ آئي آن. پاڪستان، آئون توهان کي ٻڌائڻ ٿي چاهيان ته توهان جي وجود لاء سڀ کان وڌيڪ قربانيون مون کي ڏيڻيون پيون، پر توهان اچڻ ساڻ وڃڻ جو عذاب مون تي آندو، منهنجي ٻولي کي ختم ڪيو ويو. وفاق جي نالي تي منهنجي سڀني وسيلن تي قبضو ڪيو ويو، منهنجي دريا تي بند وڌيا ويا، دريا منهنجي سرسبز ٻنيون ريگستان ٿي ويون آهن، دريا ۾ پاڻي نه هئڻ ڪري سمنڊ منهنجي 27 لک ايڪڙ زمين ڳهي چڪو آهي، منهنجي سمنڊ تي قبضا ٿي چڪا آهن، منهنجا ملاح بک ۽ بيروزگاري ۾ پنڻ تي مجبور ٿي چڪا آهن، منهنجي ٻولي ڳالهائيندڙ منهنجي سنڌي ٻچن کي اقليت ۾ تبديل ڪرڻ لاء نت نوان رستا پيا اختيار ڪيا وڃن. منهنجا شهر ڌارين جي قبضي ۾ آهن ۽ ڳوٺ ۾ پاڻي ۽ بنيادي سهولتون نه هئڻ ڪري منهنجي مايون ڪري منهنجي مان بيروزگاري منهنجي ماڻهن کي خودڪشيون ڪرڻ تي مجبور ڪري رهي آهي. منهنجا شهر جيڪي پرامن هئا، صوفين جا شهر سڏيا ويندا هئا، انهن کي دهشتگردن جي حوالي ڪيو ويو آهي. منهنجا معصوم ٻچا روز ڪٺا وڃن ٿا. توکي سڀ کان وڌيڪ ڪمائي ڏيڻ وارو صوبو آئون آهيان پاڪستان، پر بدلي ۾ مونکي ڇا ٿو ملي؟ ڪرپشن، بک، بدحالي، بيروزگاري، انتها پسندي، تفريق، سفارش، لاقانونيت ۽ جهالت، تشدد، گمشدگي يا خودڪشيون. جيڪڏهن منهنجي مٽي مان جنم وٺندڙ ڪو دودو توهان جي ايوان تائين پهچي ٿو ته سازش ڪري انهي جو تختو اونڌو ڪيو وڃي ٿو، ايستائين جو انهي کي تخت دار تي لٽڪايو وڃي ٿو. توهان جو قانون توهان جي وڏي پٽ لاء ڌار آهي پر اسان ننڍن لاء الڳ تشريح پيش ڪري ٿو. گذريل 70 سالن کان توهان جي فوجن ۾ منهنجو ڪو سنڌي ٻچو سپاهه سالار نه ٿي سگهيو آهي. توهان جي فيڊرل ادارن ۾ ته توهان جي وڏي پٽ جو ئي راڄ آهي. منهنجا ٻچا ته اچي ۾ لوڻ برابر آهن. منهنجا اهي ضلعا جيڪي تيل ۽ گئس پيدا ڪن ٿا انهن ضلعن جو عوام انهن گئس ۽ تيل ڪمپنيز ۾ جاب ڪرڻ جو به اهل نٿو سمجهيو وڃي. منهنجا معصوم ٻچا تعليم جي سهولتن کان محروم آهن. منهنجي ڳوٺن ۾ صحت جي سهولتون نه هئڻ ڪري منهنجون مائرون ويم دوران تڙپي تڙپي مري ٿي وڃن. پاڪستان توهان جي نالي تي مون سان فراڊ ڪيو ويو آهي. توهان جي وزيرن مشيرن جا ٻچا ته راتو رات نياڻا بنجي وڃن پر منهنجي ٿر جا ٻچا ته اڄ به بک وگهي مري رهيا آهن. ڪيتري ماء جون هنجون خالي ٿي چڪيون آهن. ديپ جس ڪا محلات هي مين جلي، ديپ جس ڪا محلات هي مين جلي، چند لوگون ڪي خوشيون ڪو لي ڪر چلي. وو جو سائي مين هر مصلحت ڪي پلي. ऐसे दस्तूर को सुबह में नूर को मैं नहीं मानता, मैं नहीं जानता। मैं भी खाइफ नहीं तख्तेदार से, मैं भी खाइफ नहीं तख्तेदार से, कह मैं भी मंसूर हूँ कह दो अज्ञान से। क्यों डराते हो जिंदा की दीवार से, क्यों डराते हो जिंदा की दीवार से, जुल्म की बात को जहल की रात को मैं नहीं मानता, मैं नहीं जानता। तुमने लूटा है सदियों हमारा सकून, तुमने लूटा है सदियों हमारा सकून, अब ना हम पर चलेगा तुम्हारा फसून। चारा गर मैं तुम्हें किस तरह से कहूँ, चारा गर मैं तुम्हें किस तरह से कहूँ, तुम नहीं चारा गर कोई माने मगर मैं नहीं मानता, मैं नहीं जानता। पाकिस्तान इन्हनि समूरनि नाइंसाफ़ियुनि जे ख़िलाफ़ जेकॾहिं मुंहिंजा बचा आवाज़ बुलंद कनि था त उन्हनि खे गद्दार सॾियो वञे थो, उन्हनि खे ॾींहुं ॾिठे क़तल कयो वञे थो, उन्हनि खे सालनि जो साल गुम कयो वञे थो, उन्हनि खे ज़िंदा जलायो वञे थो, उन्हनि जी माइरूं पंहिंजे बचनि जे बाज़ियाबी लाइ पंहिंजे हर इदारे जो दर खटकाइनि थियूं। एहतजाज जे दौरान पुरअमन बचनि ते गोलियूं वसाई वञनि थियूं, औरतुनि खे क़तल कयो वञे थो। पाकिस्तान मूंसां बेसगाती कई वई आहे। मूंखे चयो वियो हो त आज़ादी खां पोइ तोखे ख़ुदि मुख़्तियारी ॾिनी वेंदी, पर मूंखे ख़बर न हुई त आउं आज़ाद न पर ग़ुलाम थी वेंदिसि। मुंहिंजे सभिनी वसीलनि ते कब्ज़ो कयो वेंदो, मुंहिंजे वजूद खे ख़तमु कयो वेंदो। पर यादि रख पाकिस्तान, हिकु ॾींहुं अहिड़ो बि ईंदो जॾहिं मुंहिंजे असल वारिसनि जी फतह थींदी। हम देखेंगे, लाजिम है कि हम भी देखेंगे वो दिन के जिस दिन का वादा है, वो दिन के जिस दिन का वादा है, जो लौहे अज़ल में लिखा है। जब जुल्म सितम के कुएं गिरा रुई की तरह उड़ जाएंगे हम महकूमों के पाँव तले, जब धरती धर धर धड़केगी और अहले कुम के सर ऊपर जब बिजली कर कर कड़केगी, जब अर्ज खुदा के काबे से सब बुत उठवाए जाएंगे, हम अहले सिफा मरदूद हरम मसनद पे बिठाए जाएंगे, सब ताज उछाले जाएंगे, सब तख्त गिराए जाएंगे, बस नाम रहेगा अल्लाह का, बस नाम रहेगा अल्लाह का। जो गायब भी है हाजिर भी, जो गायब भी है हाजिर भी, जो मंजर भी है नाजिर भी, उठेगा अनल हक का नारा, उठेगा अनल हक का नारा, जो मैं भी हूँ और तुम भी हो, जो मैं भी हूँ और तुम भी हो, राज करेगी खल्के खुदा, जो मैं भी हूँ और तुम भी हो। जी एस एन जी। तमामु शानदार नौजवान।